imaamka masjidka Al-Furqaan ee ku yaala North Minneapolis ee gobolka Minnesota, Sheikh Cabdiqaadir Cali Xasan, ayaa waxa wareysi dheer u siiyey TV-ga caalamiga Universal TV mar aan kula kulanay masaajidkiisa oo ku yaala North Minneapolis. Sheekha ayaa waxa uu tacsi u diray dhammaan eheladii iyo qaraabadii ay ka geeriyoodeen qarax dhawaan ka dhacay dalka Soomaaliya, gaar ahaan magaalada Muqdisho. Sheekha ayaa waxa u rajeeyay dhammaan dadka halkaa ku geeriyooday Ilaahayna uga baryay inuu jannadii firdowsa uu geliyo uuna ka waraabiyo. Sheekha ayaa waxa uu ku tilmaamay kuwa falkaasi sameeyey inay yihiin qawaarij, qawaarijtaas ula jeeday kuwa aaminsan maskax kalena ku shaqeeya. Sheekha ayaa waxa u duceeyay dhammaan dadkii halkaasi ku geeriyooday. Sidoo kale Sheekh Cabdiqaadir Cali Xasan ayaa waxa uu duca qaasa u sameeyey dalka Soomaaliyeed, gaar ahaan kuwii geeriyooday iyo kuwa ku dhaawacmaba, wuxuuna Ilaahay ugu baryaa cumri dheer iyo caafimaad. Sheekha ayaa wuxuu kula taliyay dadka Soomaaliyeed inay hal meel uga soo wada jeestaan kuwa la magac baxay qawaarij, kuwaasoo ugu magac daray kuwa banaystay dadka Soomaaliyeed dhiigooda, hantidooda, lacagtooda, wax kastana aysan u aabiyeelin. Sheekha ayaa gabagabadii waxa uu sheegay in falkan uu yahay far aan diinta Islaamka meelna ka soo gelin. Sheekha ayaa waxa uu yidhi, aad baan uga xumahay dadkii ku geeriyooday magaalo madaxda dalka Soomaaliya, tacsina waan u dirayaa. Imaamka masaajidka Al-Furqaan ee ku yaala North Minneapolis ayaa waxa uu hadalkiisa kusoo gabagabeeyey hal meel ha looga soo wada jeesto kuwa loogu magac daray qawaarij, kuwaasuu sheegay fikradooda inay aaminsan yihiin in ay ballaayaan dhammaan dadka muslimiinta ah ee Soomaalida ah. هذا الذي شيخ وحا كمدة سيدة. بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. إنا لله وإنا إليه راجعون. اللهم أجرنا في مصيبتنا هذه ولا ليال وحان وقدر إن أنت تعصي ضدك مسلمين تأها ولقو قماضي ولقو حسوقي مقال هذا مقدشو إلهي وحن أقبرنا سبحانه وتعالى. أولا إن إلهي سبحانه وتعالى أنت لما تجند قيه أنت لاوع عن إن إلهي سبحانه وتعالى لاوع عذي بكسيه أنت كلو كحول ويدينا إن إلهي سبحانه وتعالى عوض خير قبأ وصيه حول النف بأه ولا ليال أنت كذب تعصد أسحنون كبضن كذب وحد أكتين ولا ليال مدي أهريسي معها هكبا حد بناته هنا كويناته مرك الله فيرنا يو باحد إيه لباتده لكن تي أهريسي معه ومدي يعني ما أركي ساي راوع يعني إذا قشب بدن أو أرنتها سه وين صومرتي واحد أكتين ولا ليال وح أرنتها أقومية ما أهدد مسلمين تخارج كأمة وأدد انتماء جودة يعني نصب شجع شدة إسلام كأويهي لكن فلله الحمد ضد كسور ليال وأدد شرع هذا إسلام كمركات بارتان أدوجه لسان مال وأدد اللي هذا مقعدة خوارجوي وحويا النبي عليه الصلاة والسلام سونو شاقي يقتلون أهل الإسلام ضدك أهل الإسلام كأي دليان وحين كتقيان ضدك أوثانتا صنم يدع عابده صادرت مجتمع مسلم كوصومالي دولا ليال وحان يعني نفتي ذي نفتي نبا يعني أن يعني كسبر قرينة أولا مصيبة كذب إن أن أغانو ضدكاسي إني سن حريس أهين ضدك مسلمين تا وأنا فكر انحرافة أو كل سن dadka muslimiinta ah in la ibaadeeyo la baabiyo marka maxaa looga bixi karaa awalan waxa looga bixi karaa horta inaan ogaano juduurta iyo asalka arrimahan ay ka yimaadeen arrimahan waxay ka yimaadeen walaalayaal dad dhalinyaro ah oo yacni ma arkaysa la tashkiiliyey oo ma arkaysa la baraarujiyey lagu baraarujiyey yacni ma arkaysa caqiide khaldan tanziimaad sirri ah oo hooseeya oo dadka muslimiinta laga qarinayo oo cunugii yaraayo 12 jirka ahaa hooyadii iyo aabihii iyo adeerkii iyo abtigii iyo ededii iyo habreertii laga qarinayo oo loo yeelanayo mataqaanay jalasaad khaas ah la yeelanayo oo markaana laga buuxinayo mujtamaci muslimka ahaa inuu ku eego nadra sawdaawiye inuu ku eego yacni il yacni aragti madow oo mugdi ah inay faasiqiin yihiin inay kaafiriin yihiin inay mujrimiin yihiin in laga aargoosto ay mudan yihiin tilaabadaas ka horreysay tilaabada maanta dhacday iyo tii hore dhacdayba marka waa inaan ogaanaa arrimahaas walaalayaal waa shu'miga ay leeyihiin yacni ma arkaysaa tanziimaadka sirriga ah oo dhalinyaradii lagu kala qaybinayo oo la leeyahay beeca sirriga lagaa qaadaya waxaa lagaa qaadayaa ma arkaysaa arrimahoosaa lagaa qaadayaa arrimahaas walaalayaal waa in dadka muslimiinta ah ay si baaxad leh uga hortagaan
سبح حد إن عجوه ارتجان سي المهودة يا أولاد دودة يا دتك ما أركي ساي أيجا ما أركي ساي كحيرا نفطه ذن أبد باديان المهودة أبد باديان المهودة أبد باديان وأكبد باديان وارتضاس يمشى خطرته إن يجلان نفطه ذن أبد باديان والمهودة أي نفطه ذك أبد باديان أرنت صورة ليال وأرن لو بهي هي دتك علوم ذا إن أكعان دتك علوم ذا وإني أرنت أبو استجان أنا جوا هذا الصومالين أنت بدنا دتك وحكم مشقولان آثارت يمره لجوست كلية نعم آثارتني إنه حلاقة قبته ضد المسلمين كعان أو لجرمده أو سده هذا لو جرمدي شرقا وغرب غربا لو جرمدي وصح لكن وحاكره أباهن إنه قمش قوله ورجذور تحديده خاصة وأرمه أن يكسر بحيان وإن داوينا وضد كعرمده أي داويان مرك أرمه أنه كلا إيمادنا لمن ربه إنه قد داويه يعني ما أركي ساي فكر دينت إلهي سبحانه وتعالى خلاف صن اللي قد داوية معه وإن اللي قد داوية فكر صحة أو كتاب يا الصنة ذا يفهم كصحابة ذا يتابعين تي أتباع ذي علماء ذي أئمة الهدى فهم كذي إن اللي قد داوية لو بهيه محايا دان صاليين وحضرنا يا إن غلوي كان لجره ارتجه يعني ما أركي ساي أصلا متكل أو غلوية أو دينت إلهي سبحانه وتعالى كصوص كرعية كهو غلوي دينت إلهي نفسا كان لجره ارتجه هدوس دينت إلهي سبحانه وتعالى كصلا سنين وحدع عيا إنه النقض أصلاً مركزي من دين تعالى سبحانه وتعالى كسر قدعة أو تفريط أو جابنا حلو بين مركا دين الله هو الوسط دين تعالى سبحانه وتعالى ورحلات وبين الغالي والجافي لا بد سؤال حيسا ورليال إن أولاً أجانا نمن كان شر وضياشة إن يهين مقعدة خوارج إن يهين نبينا نوحير عليه الصلاة والسلام شر قتل تحت أديم السماء يعني ضد الله كأشرك بضموي ولذلك أول ريال مرك النبي بحيري وكلاب أهل النار فوينت الشريعة أي فوجيس وإن أجنها مرك قوات محيي لي إسلام كأي وحي كدو منيان داخل أي داخل كأي كدو منيان بينما ذلك قال هذا لقيا بين المسلمين يعني سي يعني بريرة أو خارج أصور الآن إلى وحن كبر إن سبحانه وتعالى مر لبادي مر سد حدبة النجوم مسجد كفرقان مسجد فرقان جوجنا أو إمام الكيسي يا إمام كيسي يا ضدك مصلين تأكلت كنا إيمانك جمع ذا أنا وكيلك وحن إلهي سبحانه وتعالى أقبرينا أولا ضدك دنتين مسلمين تصدق لبق الخروج رافية إنه إلهي سبحانه وتعالى أهل الجنة كديجو جعنتها خلضنا يكون بحنا إلهي سبحانه وتعالى صدق دقة إلهي سبحانه وتعالى وفشله مكر جدًا بقي ملاجينا إنه إلهي سبحانه وتعالى فشله إلهي وحن كبرنا سبحانه وتعالى بأسمائه الحسنى وصفاته العلى إنه كله حادث أدم بيسي وضدك الصومالي ذا أما ضدك المسلمين تا أي كل باتين يان ضدك الخوارج تا